سلام درود و درحبات مدحدارین بیلو برهندگان گراناز و ماناز گوهاران سرزمینش کنوکان هر کس میں توار اشکنگین و دیمتر اشکند آیاما درود و سلام گوشین مروچ 8 مئی 2020 که بلوچی در برجای دیوانا گو استاد عبدالحکیم بہارا یک گلگدار بزان یک مصاحبه کنگ لوٹیں امیدیں سرزمین بیل و برہندگان سرزمین دوزواہاں دوست و پسند بھی بیتے ہیں گال بنگش و بنگی جہاندار و جہان گال بنگش و بنگی جہاندار و جہان بیگال جہان ہچی و بے نام جہاندار گال نام منی نام تئی نام خدائے گال نام منی نام تئی نام خدائے بیگالا منو تو خداوند مجانگار گال بنگشنت ہر چیزیے گال آسرنت درستے گال بنگشنت ہر چیزیے گال آسرنت ہر چیزے گال آسرنت درستے گال میانجی توجی لنتو سرکاری گردار بیگالا نبیت گفت نبیت گفت نبیت کرد بیگالا نبیت گفت نبیت گفت نبیت کرد گالنت کے گفتار بند کردار گال پاکیں کتابن تو خداوند گلیں تران گال پاکیں کتابن تو خداوند گلیں تران گالنت کے بزانتش بریں پہنام بریں آشکار گال انگرو ترونگلو گال برتکگیں بیرنت گال انگرو ترونگلو گال برتکگیں بیرنت گال تراپکنیں ترمپ سچکانی سسا گلو گلکار صد بجن کے سلگاریاں گال کرتگنت پولنگ صد بجن کے سلگاریاں گال کرتگنت پولنگ گنجیں کے گہیں گال پلک ششتگو پلگار سلام درود و درحبات پیش کنے پا مڑاداریں بیلو برہندگان گرانازو مانازو شانازیں گوہاراں ہر کجایت ہر ملکی و ہر ڈہی و ہر کلگی و ہر آبریچی آیت شمارا سلام و درود پیش کنے شمی سلامتی شمی دراہی میں واہگو لوٹنت مروچی میں مہمان استاد عبدالحکیم بہارنت یک آشنائی نامنت یک پجارو کی نامنت شما درست ای نام مدام عشق تک ماں کتاب و کتابداری پڑا او گشتریں پجارا استاد عبدالحکیم بہار وتی کا کنتیں کہ استاد بہار وتی پجارا پا گلیں اشکنوکاں بکن کہ کجا نشتگی ہو چچو درس ونتگو تی عمر چنچو کنت سلامت باتے درود و درحبات کو شما درستیں سنگتاں دیوان پلین اشکنو کا استاد میرجان میر منتی منتوارا کہ توی مو فرصت پیم کت کہ مروچی کے شپا منگو شمارا کمو بنندان گا پترانی بکننو پا کتاب وانگو کتاب جہانی بنیاد کنگو آنی پیم کنگو آنی راہ دور دے گے بابتا کمیں گپ بکنے منتوار من عبدالحکیم بہارا وہ منی سنہ تقریباً 48 سال ہیں بہداشت کارمندہ وہ جدا چیدگے اسے کہ من بہداشت کارکنگان گو کتاب وانگ کارا گشت پجارہ بیتگان کتاب وانگ منا چما اردی گا یہ شوق باز بیتا یہ رنگا بوشاں کہ بلکہ بیتا منا یک کمو کے پھول دستہ رسا آٹیما من گو نظر ورگی چیزیں گو خرج نہ کوتا گشتے یہ رنگ کوتا کہ بے اندازے یک برسی کہ من یک کتاب آٹیما زورت بکنا گوڑا من ای پھول جم کنگا چھے کتاب زورت گو کتاب وانتا گو کتاب وانگا چرانا کتاب پر دور نگا تگو ایر کتا گو وتی کتابانی جم کنگے فکرہ بھی ای شکلہ بیتگان اردی کا دا کہ ہنی من
بعضی کتابیں تو تاج بزیرانو جنب بکنانو ایر بکنانو بوانا و این مدتی که گوست دیگه به این فکر رستن که یک کاری باید بکنن که کتاب باز جمع بیتاشان یک فکری کنه لوٹشنی واسطه اور منی خیال ای رسے کہ یہ کتابوں میں وزیران ببرانے یک مدرسے یا او دا چوکان دستا بدیانش کی بلی وانا تو استفادهش کنن وان چوکش مزانه تمه سیستم آموزش پرورش یک سیستمی که تقریبا من بگوشم باز دراه نیند گرا کتاب کے منودا برتا ای آٹھی میں مدیر و ذمہ وار و مستر و دبستان کماشا من گوشت کے ای چوک کتاب نوانند ای چوک وتی درسان پشاری سر نوانا گرا من چارت کہ مدرسے ہم امانی گئیں کتاب منینگند کتاب خانی منی کاریں وہ آ کے قبول نہ کرنا من مجبور ہاں ای کارا دیگه نیمیا و دیگه رنگیا پدا پیگیری بکنن و رای دور بدین گوڑا اش بیت که ما مجبور بیتن گو 200-300 جلد کتابی که ما پی کچوکان درده بورند منظور تن تو پدا لغات کنو نشتن و تی لوگ مردمان که چه کاری ما بکنه که ای کتاب چوکان دسته برسند اش بی که من لوگے یک اتاقی چه وتی لوگے گا خالیوں کو تو آئیے کالیو پارش منجام کو تھا آئیے تو کا من کپسے جات وہ چوکان اختیارا یہ رکو کہ بلی چوک واو دا بیایا کتاب وانا تو کتاب بزیران تو دا چاہیے استفادے بکنند من فکر نہ کو تو آغان یک ٹیمی بے کہ یہ کتاب ای کتاب جاؤ گو ای کم نہیں کتاباں چوکانی حیال گوتی نیمہ بکشی گورا اس بیت کے سال 92 گو اولی جشنوارے کے ہمیں دوستار کتاب نامی تھی کہ برگزار بھی گورا منا سنگتا اشارہ کو کہ تو ایک آرہائی کی کوتا اشاں بصورت مکتوب میں وسدیم بدے بلکش حالا عکسی فیلمی مستندی کاری کشمہ کوتا وشانی فعالیت ایک طرف بے یہ شکل استا شمی وسط دیم بدے سنگتا ہاتھ کو ایک کار کوتا حالا یک سری کار ما انجام داتا گا یک سری کار انجام دے گی تھیں شاہ ہاتھ کو لیکتاں تو حالا عکس و فیلم و مستند رو یک جا کوتاں تو دیمش داتا گورا چھے تقریباً 700-800 دیہو کلگو روستا ہے کہ آج جشنوارے آسرا شرکت کوتا گا یہ داوراں 10 روستا انتخاب کو کہ 10 روستا چھے کی رمین بیت و مزنی اتفاقی میں واسطہ کہ یہ اتفاق سبب بھی کہ ما کارا گو جدی تریں حالیہ پیش بھی بریں جدی تر بھی بیں ہو یہ کارا گون سے گیشتر صدقیہ پیش بھی بریں سال 92 انتخاب بے گا کمک کو تمہارا کہ ما گیشتر تلاش بھی کریں گیشتر کوشش بھی کریں گیشتر بھی فکرہ بھی بیں کہ شرطنے برنامے چی گوستگی سالہ مارا بھی برا ما یک کم میں ہوتی کار گیشتر کو تاند کہ 94 ای دومی جشنوارے کی برگزار بیت یک نشان داتش کہ آٹھشن عنوانی استاد نشان استمرار اور بعض داوران ای جشنوارے بھی جگہ رستگتا کہ اسی نام بات توجہ بیشن کہ شمی فعالیت شر بیتا حالا بعض بات نبیت گا بنسبت بعض روستا ہے دیگری کی شرکت کتا و نتیجے کاری کے ما دیتا اشیاء شمار مادین و ای دومی انتخاب بعض میں واسطہ تاثیری ہستا پایشی کے ما بتونے کتاب وانگو کتاب جائی کارا ہوتی گیا جدی تر بگریں سال 94 کے ماتون تیاک امتیاز دیگے گوئیں جشنوارے تو کا بگریں ما ای فکرہ رستے کہ مارا 2 گروہا کلن کتاب دے گئی ہیں وہ چھتو بکنے کہ اشان کتاب برسینیں برنامه ریزی کو وہ ما 2 گروہ ہوتی واسطہ مشخص کو یک کی ہما گروہ کودک و نوجوان بزا ہما چوک و نوجوان و کسان سالین مدرسہی چوک تھا یک کی دیگه ہم مدرسہی و غیر مدرسہی حالا لاتے چوک آستا کہ مدرسہ توانک نہیں تا ہم بیکار چکر رکھتا حالا مدرسہ بنا بر دلائل ویلش کو تگا
بلے میں مخاطب یک کی ہما کودک نوجوان تا تو دومی مزن مردم تا مزن مردم پدا مدو گروہ کتن یک کیشن کے بالاخره مردین تن تو گشت کارش سید و سیادی و ماہی گیریت کہ بعد دریائے بشتینن تو کمتر لوگان تا وہ آنی خانواده کے لوگا مشغول تا تو زندگی ہوتی ہے تو گوازی نگتا ما ای چارے گروہانی واسطہ کتاب در نظر گئے ہما کودک و نوجوان و سیاد و ہما خانوادینی او شانی کتاب ما بھی شکلا رسینتا کہ سیادانی کتاب ما کی سیان ٹوکا کتان اس کے لئے بورتو رسینتا گو شیلات ہمکاریا وہ لانچا روان داتا تو ہر یہ لانچیا تقریباً ہفتش سبت ہوتی ہمراہی بورتو بعد از یک ماہ دو ماہی مسافرت چرند کے برگشت کتابانش آر تو پتہ دی کتابش بو خانوادیانی بحث ہم بھی شکلا بیت کہ من چوت بہداشت کار رہتا نو کم و کیف کارے بہداشت من دستی تو کا ہستا وہ سنگتا نشتے بھی فکر رستے کہ چی بکنے کہ خانوادے میں کتاب برسینے گرا ہر بہورزی و ہر یک معمور سلامتی کے عروسہ تو کا کار کنگی بزان ہفتگی تو کا ماہ تو کا دو سے رندر و خانوادیاں سر جاں آنی مشکلاتاں بررسی کا بیماری ہاں رو بررسی کا اگر خدا نہ کردے مشکل درمانی دے گی کیا سے رسینی تھی ای نیرو ای معمور بزان ہر ماہ تو کا دو سے گشتہ آلوگان رفت آمد کا وہ مچھر بہترین کار ہم ہمشیں ہر وحدی کے ماں برین وہ تک کتاب برین و رندے چشیں کی کتاب شامدات کتابان تحویل بگیرن و پتہ دے کتابش بدین کتاب و کتاب وانا کے برنامے میں چو شروع بھی تنت بے ہمیں چیزی کے من عنوان کچھ میں خدمتا او رنترا پدا یہ برنامے ما چے حالی کی کتاب وانا گا در کو تنت ما چارے فقط اگر ما چوکاں پر مائیں کتاب وانا یہ کتاب بلکہ یہ مدت بوانا ولی رند چیشنے کی کتاب بوانا رندہ بے آ کیفیت اولی نہ بیتے بہرحال یہ چوک خستے بیاں چوک زدے بیاں وہ انرجی کے اولش بیتا ممکن ہے ما بیتے ما آت کو ایک سری برنامے دیکھے تعریف کو تو در ای کتاب خانی کر رہا یہ کو کہ آدھگے اگر لازم بھی رندہ من وہاں اشارے کنا کہ یک کی من اشارے بکنا جامع باشگاہ کتاب خانیت کے بہترین برنامے کتاب وانا چوکانی واسطہ بخصوص بیتا کہ میں گشترین فعالیت ہاں در ای حوزے تو کبھی تا بعد از گذشت مدتی تقریباً حالا وقتی کہ کتاب و کتاب وانا کے برنامے رمین نگندگ بیتاں دوران مدیر و معلم آواز بیتا گتاں گرا انوکے نسل کے روشن ترین نسلیت وہ با فکرتے رہتا اشاعت کمارا دست بیا کی بیتاں تو اسی کے بیا معاشمہ کتاب و کتاب وانا کے برنامے جدا دشیں کہ تو روستائے تو کئی کارا کنگے و کتاب خانے تو کا ایک کار انجام بے گئے یا کتاب جا مدرسیں تو کا راہ دور دیں لاتی ایسگاہ ہڈ کرنے کے ادا چوک مردم افرادی کے ادا کھایا کتاب دسترسیش بھی تو بوانا تو ادا باہر بزیرند ایسے کہ سنگت ہوتی جستان بکنند بدنے من یک اشارے بکنا با اشیاء کے باشگاہ کتاب خانی چونے کاری بھی کہ ما پیش برتا سنگتا بچارے تے باشگاہ کتاب خانی یک شر برنامے کہ نہ ہزینے یا یہ تو کہا نہ کہ پل لوٹی نہ کہ زحمتی ہستینی بزنی یہ گروہی کتاب خانی یہ تقریباً راہ کپی کہ گیشتری کار اشیے ہما چھوکو کتابوانو کے کارا کنگانت پیش برا بے شکلہ کے 15 نفر 16 نفر تقریباً ہم سے نسال چوک کی یکی گروہ سنی مردم بیاں ای کھائیں یا جا جم بیاں او شروع کرنا کتاب وانگا تو رے کہ ہر ایک کی ایک کتاب انتخاب کا یہ مثلا اگر 15 نفر بے بیاں 15 کتاب زیرہ برا یا ہفتے تو کئی کتاب شن دستایاں یہ 15 نفر وقت موتا شن ارتباطا دیوان کنا نندہ جلسے گرا گپ کنا تران کنا وہ کتابان موضوع وہ کتاب ہم وقت موتا عوض کنا تقریباً اگر ما
کلی بیچارے ای دیں کتاب کہ اگر 10 نفر دستہ ببیاں اگر درست ہوتی کتاباں جا بجا بکنن تو ہم دیگر کتاباں آواز بکنا ما گندے کہ یک ہفتی تو کا 100 کتاب وانگ بیتا ای مزنی شرح کاری وہ اگر ما بتونی کارا پیش ببریں وہ ہمیشہ کار بھی مزنی کمک کی میش میں چوکانی واسطہ بیت ہنچو کہ سنگت زانان تو میش میں کشور تو کا کتابی کے چاپ بھی فارسیت گشتے وہ بلوچی کتاب میش میں گشتے در ملکاں چاپ بیتے گا بسرا کہ ہنی ای اتفاق کپگیں وہ یہ مشکل تقریباً تا حد حل بیتا کہ یہ فضا ایجاد بیتا ہو میش میں بلوچی زبان کتاب ہم ایران تو کا چاپ بے گا مجوز کرے گا چہ ارشادہ یہ مزنی شرح کا پہ وہ شرح اتفاقی کہ انشاءاللہ یہ اتفاق بکپی تو آ کتاب ہے کہ پیسرا چہ ڈننا چاپ بیتے گا درست میں دستہ برساں وہ کہ ما بتونے آہاں استفادے بکنیں وہ در کنار کتابہ فارسیاں یہ کتابیں یہ بکنیں کہ بلوچی زبانہ ہم آشما رواج بدیں بلوچی زبانہ وانگا کار بکنیں وہ حقیقتاً معاشمے تا زمانے کی وقت ملوٹیں کار نہ بیتے وہ ما امیدوار ہے کہ سنگتانی کہ آن گرائی بلوچی کتاب ہستاں تھالا مازاداں یا تونا مر کمک بکنا یا مر دسترسی بیا کتاباں نبیتا کمک بکنا کہ ما بتونی کتاباں وہ تھی کتاب جہان تو کا یہ بکنن کہ نا گفتے مانی حلبہ توجہ بیشے کہ ما یک شبکے کے راہ دور داتا وہ 20-25 نفر اس شبکے اگوا ہمکاری کنگان کتاب خانے روستان تو کا ما راہ دور دگیں پہم کنگیں اور راہ اندازی کنگیں بعض کتاب جائے اسنے کہ من دیتا ہودا بلوچی کتاب بعض ہستیں اتفاقاً حالا من اگر اشارے بکنا بکلانی ہے کہ ما یہ کتاب جائے ہودا شو ہمیں وستگی سال آخر سر راہ دور داتا گا چھ کرونا ہے پیسر تیر گورا من اتفاقاً ہودا دی بعض بلوچی کتاب ہستاد پورا ماجد خاصے کہ میں سنگت خاصیں من جو اس کو کہ تو چونو پائی کتاب تائیے کتگاں گوشی کی کتاب بہر حال ہمیں میتے کے مردم بیتگاں ونتگاں تے استفادے کتگاں پتہ ہوتی کتابش آرتگاں ادا کہ عموم استفادے بکنا ما امیدوار ہیں کہ ما بتونے مجموعی چی کتابہ جمعوری بکنے و اشاں در اختیار ہے کتاب جہاں یہ بکنے کہ مردم بہاں دسترسی فیدا بکنے تو بوانتش منتوارا میراب جان تیمان بعض ترمن باید به بزرگی یاد بکنا میں مدرسے تو کا تنا گزینے کہ ایک کتابوانگے برنامے ہمراہ ہیں کہ آموزش پرورشی سسٹم تو کا درگیر بھی شما بیتے گے ہم در ہفتے کتابیں ہم در جشن کتاب و آدھگے برنامے کے ہمارے بیتا تو معمولاً رمین تو کا پیشگام بیتے گے امیدوار ہیں کہ آدھگے سنگت ہم یہ فکرہ بے کپان تو گمارا ہمراہ ببین تو ہم کوپک ببین کہ ما بیتونے کتابوانگے برنامے گیشتر و بہتر چے گوستگین دور و زمانہ پیش ببرے کتاب وانگی تو کا مدیر و ماسٹرانی نقش باز پر رنگیں اگر بلوٹاں اتونا یک پر رنگی کاری انجام بدیاں تونا یک فعالیت بکنا مدرسے تو کا کہ چھوک چے مستقیم آموزش در کایاں یعنی پرچی واسطہ چھوکی کہ ماں پرمائنی بر مدرسے وان اصلا کتاب نوانی پرچی واسطہ چی کتاب دستہ فراری ہیں پرچی واسطہ کتاب گندی آئی حال حراب بھی ہے تشگہ لگی کتاب نزدیک ہوتی ہے نہیں لی برسی کہ ماں کوتا دقیق ہمشیں کہ چھوک گو آموزش مستقیم اگو اصلا ارتباط نگیری من دیتا بعضی کتابی حالا فارسی کتابان تو کا بعضی داستان اشانی ہستن کہ بصورت تیتروار حالا یک بورش چا کتاب اچھ گرگ بیتا و کتاب درسی تو کا رگ بیتا در حالی کہ اشیا ہما یک صفحے ہم نوان تا گوشی منی دردہ نوا من ارنتونا وہ دا ارتباط برقرار بکنا وقتی کہ من جوز کتا یہ زمانے بیتا کہ وقتی مات کا مثلا دیتا یہ کتاب کامل ہمیشہ وانتگی رندہ کی من دیتا کہ کتابی وانتا نہیں من جوز کتا کہ یہ کتاب درسی تو کام ہستے ہیں یہ کتاب قسمت عزی کتاب نیا چوک یا نوجوان منہ گوشی کے بلکہ بیتا بلے من نہ دیتا یہ کتاب تو کا نہیں رندہ کے چاہتا گوشی ہو منی کتاب تو کا بیتا پرچی اس میں متوجہ نے بیتا در حال کی شیع مشقہ من نوشتا بشار ہر وقت کار مستقیم بھی کار فشار سر بھی کار زوریں کارے بھی نتیجے اش بھی
در حالی که همه چوکا ای کاملا کتاب داشته وانتا جدا وانتگی بررسی و وقت موتا نشته دیوان کتا بررسی کتا نقد کتا تحلیل کتا رنده کتاب وہ نویسنده و ارتباط کتا نویسنده به چالش کشته تو همه یکی چیزیں ہیں کتاب درسی تو کا آرگ بیتا بلے چونکہ وہ دا آموزش مستقیم بیتا یہ چوکا شر مطلب نہ گبتا در حالی کہ ای مطلب پتہ کو یک کتاب غیر درسی تو کا گندگ بیتا ہمیں چوکا یک وشن ارتباطی گوں ای کتابہ برقرار کتا چوکاں کو کار کنگ یک چیز تھی کہ شوق لوٹی حقیقتاً اسے چوکانی حوصلے چوکانی تامبول چوکانی شیطنت تتا ہم کار خرابی ادروس شریں چیزاں سما فکر مکنے چوکے سر صدا کان چوکے شلوک کان چوکے یک چیزی اگر کہ نیمہ پرت کان دور دا ای خرابی کارنا ای آنی بخشی چے کودکیں یا بخشی چان چے نوجوانی ای باید ہوتا چو ای شکل درشانی بکنا اگر ما مستر مردم متونے تعامل بکنے کتاب جہانی تو کا مدرسانی تو کا لوگانی تو کا ای چوک با کیفیتی کہ باید رشد بکن و چیزی کہ آئی سارے تو کا باید بجاگا بکن جاگا کت نکن و چیزی کہ باید بی بیت نکن بیت باز رندہ من یک حالا اشارے کنگ و ای خاطراتا ای تلو تو کا بے شکل کہ میں گورا بیتگاں افرادی کے اتکا مزنی مردم بیتگاں نشتگاں اودا جلسش گفتا دیوانے کتا ہوا بیگا ہنٹیما ای زمانے بیتا کہ مثلا کتاب خانے چھوکا ہوں اودا بیتگاں مزنی نمات کگا چھوکانی کتاب وانک بہ ہمیں شکلیں یکی کتاب ازی بچا ہم اودا کتاب خانے تو کا دراج کشی شروع کوانگا وقتگی حالتا نندگی حالتا نزانا دراجی کشتا دو نفر ہو رہا شلوک کنا سر صدا کنا بلے وتی کارا کنگا ہمیں میان تو کا مزنے مردم ہمیں گورا اتکگا نشتگا مثلا کدی کدی کی بیتا نیشنے حوصلہ سر شتا پر گشتی وہ یک کارش ما بکنے کہ آرو چکے چھوک کایا ماں میں آئیں یا ایسے کہ آرو چکے ماں ایدہ بین دیکھ چھوکا میں لید نی بھی نتیجے مارا رستے کہ اگر میں چھوکا میں لیں پتا ہم نبی میں اصلی کار کہ معنی بنائی خشتار کنگی چوکاں وہ مزنی مردم ہم چے کتاب وانگا معلوم کنگ نباد بیاں گوڑا تصمیم میں بر ای بھی کہ میں کار دیگے بکنے کہ کتاب و کتاب وانیا ما دو جاگہ بکنے چوکاں یا قسمتی بکنے مزنی یا جائیہ کہ تازے ہنی یک تقریباً یک مدت زمان یک کم تر یک سالی کہ مرکز بہداشت و دانشگاه علوم پزشکی ایران شهر زحمت کش دوستان لطف کو پیسریگین ہما ساختمان خانه بہداشت میں اختیار ایر کو کہ شما اشیاء با عنوان قانون فرنگی و قانون سلامت استفاده بکنه و شما بره وتی نوکیں درمانگاه تو کا بہداشتی خدمات هم او دا مردم بده کہ یہ اتفاق کب تو تازه مامشه آماده کتا ساختمان انشاءاللہ باندہ پوشی معاشی قفصیان جنن و مزنین آنی کتاب جا ای ساختمان تو کا جا کپی و راہ کپی انشاءاللہ میں عزیزیں سنگت کے رمین تو کا استا مارا کمک بکنا و ای مزنین آنی کتاب خانه مدیریت بکنا گو علماء آنی ورا ہستیں در کنار آن اشتات گئیں ہر کاریو باری کمک کی چھ مارا برکے ما مطمئنہ دریک نہ کنے و انشاءاللہ کہ ما بتونے دوئیں کتاب خانے پیش پہ بریں حالا یک کتاب خانے کی کودک نوجوان ہیں من بجورت تو نہ بگوشاں میں کتاب خانے کودک نوجوان یکی از غنی ترین کتاب خانہ های اشارستان حسابی بلی فضائی کانک سے بلی فضائی کسانے بلی فضائی گوانڈیں اما از بود منابع از بود کتاب ما کامل ترین کتاب مارا ہستاں بروز ترین کتاب میں اختیار تو کا ہستاں کتابی کہ در یک سال گذشته تهران تو کا منتشر بیتا چوکی کہ شهرستان او دے گوانگن تھی تاتانی کتاب میں اختیار تو کا ہستیں رستا او شاید چندی نسخے مارا رستا کہ ما سائے کتا نسخہ اضافی کتاباں بے آدھی روستائیں برسینے اللہ بلنگی ہستیں نزنا لانیاری ہستیں کلانی ہستیں دوستان مدر نوبندیان ہستاں ساندو آطرف ہم دوستان کار کنگاں وجنامہ ہم چنین و بعض سنگتی واقعا تلاش کرنے کہ میں کتاب جہاں باز بکنے کہ اشانی حاصل تلاش تا اگر ما بریں تا مغرب نیمہ بچ کریں دا رسیب ہرمزگانا و ہما لیردف و بڑا رسی و این ما ہم دا کلانی دا بریسا دا کہ حتی ایران شہرہ اب تر ما
ابتر و ایران شهر نزنا از دو سه منطقه دیگه که دوستان بود کار کتا ما تو کتاب برسینه که از آهانی کانالا یک سری کتاب به سنگتم برسینه که چوک بودا بی کتاب مبیند باز وشین حرکت استاد میرجان تو کتا که گرو جم کتا نی منگندگا میں سنگتانی که پیام ایرکنگا میں وتی اصلی مروجی کتاب خانی ہیں تو میں سنگتانی کے کتاب باہر کنگا گمارا ہمیشہ ہمراہ بیتگا تن منگندگا استاد زاہد حال تو آرمدہ ہستے ہیں پیغام ایر کتا وہ ادگی سنگتانی باز تی منتوارا اگر ما یک کاری دیگه بکنین اگر هر میتگی تو کا ما یک مردمی در بگیجیں کہ کتاب واسطہ دلسوزی بکن کتاب آئی عشق بی ما مزنی سرمایہ در گتا بزانے کہ حتماً ملک تو کا میتگو حل کو دمگا یک شر اتفاقی کپی من یاد ہے من اگر یک مقدار اگر بروں بھی پوچھتا سالہ 82 ٹیما من تھی کو تانات ای منطقے دو کا بلکہ موت بیتگان ہچ کا سمجھ دور برا نہ بیتا بلے ہمیں کار کے ما شروع کتگا تا ٹیما بازی نے فیک کتا یہ کار مسخرے یہ کار بدرد نخوری یہ کار کسن جواب ہم نہ دا بلے من با تمام ای مشکلاتی کی بیتگان تھی کنارت کا گوشا تعاملوں کتا سختی داشتگان وہ مشکلات گو ہور ہمراہ بیتگان اتکگان تھا جائے کہ احساس میں کتا رندہ بعد از گزشت مدتی ہما چھوک کے کیا ٹیما مثلا 9 سال بیتا 10 سال بیتا منی برای کتاب وانک شروع کتا بعد از 10 سال ایک جوان 17 سالہ 18 سالہ ترتا 17-18 سالہ چران ای میں مجموعے تو کا اتکا و کار کتابداری و کتاب وانک کارا ہمارا ہم کوپک بیتا حالا بات توجہ بیشی دانش کی نوکی دانشی بیتا ٹیکنالوجی نوکی نیاستی یا مثلا کارگو انٹرنیٹ و کمپیوٹر و رسانہ کارا وارد ہم بیتا مارا کمک ہی کتا کہ ما باز ای کارائی کے انجام بیتا ای انعکاس پیدا بکنا سنگتانی کے وہ ٹیکنالوجی ہمراہ بیتگا ای باز خورد کار گندگ بھی آنی چما وہ فعال بھی گمارا ہمراہ بھی تو بازی نے بھی ای شکلہ میں مجموعہ اضافے بتاری کہ ہنی خدا راہ میں بعض سنگتی گمارا ہمراہ ہیں کمک کنگا ای کارما تایدہ پیش پرگیں انشاءاللہ کہ آئندے ہم ما گیشتر چی پیسرینا ای کارا پیش پرگیں منی پیشنہاد سنگتا چیشیں اگر ای ملکان توکا شمار کسانی واغان ہستیں کہ کتاب وانگا علاقہ شاہ ہمارا معرفیش بکنے حتماً گمارا ارتباط بدے کہ ما بتونے وہاں ایک سے کار بکنے اللہ ہمارا لازم نہیں کہ ہمارا مزنی ساختمانی بھی کہ ما مزنی کاری لوٹے بکنے نا ہمارا یا کتاغی برسی یا لوگی تو کا یا کوٹھی بھی یک جائے کسانی میں دستہ برسی ما تونے یا مقداری کتاب بدیں آنو ثقافتی تائیے بکنے ایک سری وسائل بدیں کہ کارا ہوتی کا شروع بکنا وقتی کار کے شروع بھی رندہ وقت باز بھی وقت مزن بھی وقت روشت کا چوک وقت تو ایسا فعالیت کنا ایک سری کار انجام دیں ایک سری مردم درگی جائیں یہ وقت سبب بیان کی گندگ بھی بیان استاد میرجان و آدگی سنگت کے بلوچی زبان رشد کرنے کے واسطہ شواز کنگان تلاش کنگان آنی باز باید ما قدردان بھی بین عزیزانی کے روستان تو کر چکر رگان شہران روگاں وہ یا مجموعی درگی جگاں آو در روان گوتی شوقا گوتی عشقا گوتی علاقہ بدون اشیں کہ حق و زحمے ایک جائے دریافت بکنا و بگیرا یہ روگاں کار کنگاں تلاش کنگاں کہ بلوچی زبان زندگ بھی بلوچی زبان ماندگار بھی بلوچی زبان کاہم بھی مزنے اتفاقی کہ اگر ای کار رشد بکاں ای کار ای کار کے قطن بے گئیں وہ امیدوار ہیں کہ جلدی ہم جواب بیدا ما تو نے بعضیں بخشی چیوتی فرہنگا مکتوب بکنے بنویسیں و آیا نوشتاں کی حال تو کا بیداریں بعض وشیں گپ استاد بعض محنتوار تھی ما حقیقتاً پیسر تر ہمارا یہ تورس بیتا کہ ہمارا نئے علامہ کچھ ہمارا کار کنگا نئے علامہ دیما گرا ہمارا مانے بیاں بلے تقریباً ہنی نزدیک کے یک 5-6 سال ایک کے واسطہ یک شرح اتفاقی کبتا سال 97 منی فکر اگر میں اشتباہ نہ کنا یک شبکے مرا دور دا شبکے سراسری کہ کلان تہران تو کا اتفاقا ہما
موقع فکر کنم ما 6 روستا انتخاب شده، 60 روستا اسخای کنه، 60 روستا تھے کہ در 6 دوره، ہر دوره 10 روستا، ششمی سال تھی کہ 60 روستا ما جمع بیتے اور ما تا وزیر ارشاد کہلا شدیں کہ یہ موضوع مطرح کو کہ اگا چوشیں کھارے گا ما لوٹے بکنے ما لوٹے با کتاب خان